بتهاساس تريد الجمرة ناي موععي أقاطامي نجرات فليخا ختللي جمع عنك أفن برم عين خحاسي خامس تذكر حبراو تريتيو أبكر مع عين خاز السؤال أتى تريد أبكر بهر حقات مسكونة بلك حبراو منبارو مسكارة أيدلن بعرمة بحبري بتصوتا بمننت برقص حبراويم نايت حبر توسخ دمقت زوسخلو جن نايتن دك أنستيو معرتهم دك تبعتيو كزلا قويا كنقساقسا خمزرفدا صحاين جمانيو مسكرن بزينا يدخل ملكت زقدح رهاتن كنت أبطبائنا رخيبنين إزرهات نتزحلف ورحي السلاسلة ودي درسي كافات حتى 15 عمد زقبر زلهم الدلاويوم حياته ودادارنت غانتاتات زترأيو أقاطامي بفلح هجراويت غانتا إرترا صوت أبزه الواقزي ببزح دقفتي دباب ستاديوم أسمرا معريقو كم زنبرم نايت مال تذكرهم نايزان دك أنسو ديانو كإلتن بسلتان مرارحات صوتن أتح حزابوتن مستوم نايدك تبعتيو زمت أتن بقعتن نوتهم بأكال زعزو زنبرو أفكار تقعس أغري زمار خيو نيروم بقعت زنكلتا دك أنستيوم كوميشنر كاف كيناويت بيريتا لوريس بغمز السعب قليت أطونيرام I believe in women. أبدك أنستيو أمنت علني زبالة أسرح كم زسرحة يا أمني إذن كن رئين زغننا إيرتراوان دك أنستيو نايب حقين وفعاتين عزيو بلوت سرحين سرحين أدنا قطي دما كقلت ألني فتو كم أول كالوت بزحات إيرتراوان دك أنستيو ديانون أسلت أنتن كفريح يتوع أب إيرترا بزحات ديانو بزحات أسلتنتي بزحات محادرتي أب كل عودتات كرئزلن تسفى بزحيو كم زين عينة دك أنستيو معرى دك تبعتيو كعبيا كان حكسنا لنا أنا أفريقاوي تقول نستيتيه حبير كامس دك تبعتيو مسرح يأمني دك تبعتيون بأنا يتأمم من يوم إلسا يوهانس أبشحن شعاتم 9 كلتانيام أبتعرى كريستيان توليدام نايمة بقاتا كساب 10 درجات مرتا أب بيت مرت تعرى كريستيان تحرم الزيزام كاب 10 كساب 10 تخلتك في الدمام أو أسمرا تكنيكال سكول تماهيرام إلسام تمهاريت مبقاتاوي درجة أبزنبرتلو نبيت مرتا وكيلات تصاوت كم زنبرتها تقلت أب كل تشحن شمونتان سلت أنا نايدان النتسرعو سلزنبرة أب أوناي سلت أنا دان النتوسيدام كاب كال أي درجة نابك أدامي كاب فدرال دما أبزي زيزي انترناشنال دانيا خوينا تركب يوريت فتوي أبشحن شعاتم 87 أبزبان سنكايات وليدام نايمة بقاتها درجات مرتا أبيت مرت سالينان بدهن كابشام ناي كساب 10 تحرك في الدما أبيت مرت لمعات تماهيرام أب سبورت عالم كتأتو حسيباتو له كم زي تفلت تزارب يوريت ناي فوليفول صوتاتات نمحازة أكترئي نابكنا ما أبتغدلو زنبرت أوان بأتون إنو تخلصونت استمسته يوسف يعقوب استبهال أسلطانيم تتصواتيت فوليفول كتكون بهاقام بدفيت حفتا دما تصواتات فوليفول أهريولا كم زي جمرتو تزارب أب كلتاشحن شدشان سلطان داننت كوسدو نزداليو بمنقد غازي تحداس إيرترا مستحبرم يوريت تقاميت نايز عدل كونت ببعموتو درجاتات بمسقار دما أبزي غزيزي ني انترناشنال دانيا بغايات ركب This is special. With one swing of his gifted right foot.
سلام زخبركم تعزبتنا إذا مدبزي بمخنيات بعال قدس يوحنس زالو زلو مدبي فلما نقع رح نمتأخن رح ساود أمت أبز زحلف سمونات ناي تحتي 15 عامت وددر سيكافا كاير كان نيرو بو أخن جمرينا وددر كمين يرو خبير خب كيسكا مجمرتا جن أنا مش منازم بريزنت هاجرا فيدريشن زرلو إسياس كمسجون ودلي عناس نمجمرتا جيزي أب هيوتنا ماسي تحقوسنا الله خنبل نخل إيو دويل لنا نسو مش هالو سنبيدا كمان مش هاي تتصبيني خا بزح نجرالو جن سلز سنبيدا وا كنجم هو جدا كم ساعات كل تأتوا مستبهر لاس هو نايب حق قولي إلا أن نحدنا إنا تداويلنا نايب حق قولي 5 زبل نازل لو قليلنا نجيب تعمي يزحق سكا تي أول مستفكا كمان تنبع عروس حدا مولاري مش مالو بتعمي يزحق سكا إن شاء الله بزحات ديانو خالوت هاجرات هالوا بزح عينة صوتات هالو ولاتهم ماسي بتعميت مجلس يبلين كبلك هاي خال هو ما توددر صبق نيرو مجمريا كم زهان دبتي خوينا أنا مالتي أب سيكافا تستاتف يا خان نبهال كلناسي هنا مستي تمويا حزنا يوجن أهجراوي أب هاجرنا تزي كوين أهجراو صوتات عبيت صوتات مريحنا نفلتنا حج إذا مجمريا أخت مريحة خن سيكافا نبهال كلنا كم زي بقى خلاي جزية توليد كلا جزية استفترك هم خيني سمعك السيكافاسي المجمريا جزينا كاب أفريقيا دك أنستيون إحنا تساتفنا جت صوتات كا صبوا نيرو جميرنا مات بدها يكون صوتا كمان دحاني كيلنا هنا صبوا نيرو انتي نيرو ممزني ناب سيكافا خاطو زخاله بمنتاي منقد يخنا وقتيخن حج مجمرتا كمز تم ديانو تم استمدو ديانو ناي كالا هاجرات أي موتون أقطامي جنا تا عدلسي نسا أنا فتيرات لنا مالتي زي نصهم زي ممتقهم نحنا انترناشنال ليانو خمزلنا أوالد خمزلنا مو يوت قستاي متينا مالتي كابزي هاجر وتيخنا بكال جيشكن داني خنا يتفلت أنيخن إذا نايلو مع مزنا برا سيكافا انتي نيروس كان عخن أنا بتعمم بر مش هالو كتقول صيت خلني هاتحوس مالتي ما عرى أودات ولا لعك ولا ربع دانيا خوينا يود أيوت صوتها جد ربع دانيا مالت كأدانيا مالت مخانس لزي ترفو بتعمي يزحق سكا إن شاء الله بتعمم بر لا عقن وما سيكافا معنا درجة تعب أهجرا وصوتنا عندي فلينا قريبك كابتي تتصاطاي سيناتنا دغافاي بقى نحنا بسيكافا مستفنا سيناتنا دغافاي بزي معرخ ندي سب اب دلا على درجه خرينا دللوس معرخ ندي تصبيت علوسي بزناي سيكافا غميتنا يلنا مالتي ابز خكايد زقني وددر ناي تحت 15 عام سيكافا كاب كالوت هاجرا زمص بزح ديانو نيروم كامير خبكنوم دوسر كنو تمكرو كاب وددر زي انتي نيرسكا دوسم كنو تمكرو بتعمي صبو ماسي نعناس بفلاي مستحدش ناي سيكافا مخانا نعناس اغراو وددر مبال محشتنا ني ركابا بز اسمرا اباناس لعدناس لزتجبرت زي كوينو نعنا هاغراو وددر يازاناتنا مالتي اذا نعنا تملكت مالتي بتعمي بزح تيخات تموك مش بزح نجر تفولطو زي نبركات تفلت سخاخ ابو وغن كابت عمخاخ اسخاخ زخونه نجر كستايتو بزح يخات مهار مالتي ماشي ومالت بزح مهرمنا تم زنبر مسانا ديانو كندي صوتاتات اب كال هاجر زرعيام نحنا مستمجمريا مخانو كابون بزح تمكرو قسيمنا بزح حفليطومنا بتعم صبو زعدل زينا عناس عابي عدل بقى كمو خقصللنا زبحج زمص اي هوب ناي دقنستي اب تنزانيا زكايدالو under 17 اب I think اب قال هاجر زكايدالو كوميلو خقصللنا سيكافاسنا عناس قال مخفت خواننا تصفى نقبر مالتي كاب حزب تقبلوا زنبر كريتو خمي يمثل نيرو ابتو ددر سبس انتي بلك نيرو و بقى عند بتعمي حقسك انا معرخ ندي دغاف على كمز دغاف علني لا يحسبني نيره كف سدراي جمير كمالتي سدراي تتمرتن بعلو نديو ابت ميدا كريو خلخو جن كاب تصاتن لعلسي نعايز دغفن سبات
especially ኣብ ሃገራዊ ፌደሬሽን ዘሎ መሳርሕተይ ማዕረ ክንደይ ኣባይ ክስታይ ነይርዎም ተፅቢት ከምዚኢታት ነይርዎም ብጣዕሚ ከመስግኖም ደሊ ንዓም ከመስግንኩም ክሓልፍ ኣይደልኒ ኣብ ችቾሮ ዝነበረ ሰብ ከዓ ብጣዕሚ ዘመስግኖ በቃ እናትና ሞራርሲ ብጣዕሚ ምግላጽ ኢኻ ትስእኖ በቃ ማዕረ ክንደይ ኣብ ልዕሌና ቆሊሕ ኢሉ ነይሩ ትሰብ ማዕረ ክንደይ ህርፋን ነይርዎ ከምዚኢታት ንኽንርእሲ ሽዑ ኢኻ ትሪኦ ማለት እዩ ብጣዕሚ እምበር ዝሕጉሰካ ካብቲ ንሕና ዝተሓጎስናዮ ህዝቢ ዝተሓጎሰ ይኸብድ ይረዝን ማለት እዩ ንሕና እሞ ግደፈና ማዕረ ክንደዩ ማዕረ ደቂ ኣንስትዮ ኣለዋና ደን ደቂ ኣንስትዮ ኢንተርናሽናል ደያኑ ዝብሉ እዮም ነይሮም ማሲ ብጣዕሚ ዝሕጉሰካ ብጣዕሚ ክገልጾ ይክእልኒ እቶም ካልኦትከ ማስ እቶም ኣማሕደርቲ ነይሮም ናይቲ ሴካፋ ደያኑ ነይሮም ካልኦት ካብኦም ትረኽብኦ ዝነበርክን ሓበሬታ ካብኦም ዝመፀክን ዝነበረ ርእይቶ ከመይ ይመስል ነይሩ ብጣዕሚ ጽቡቕ ብጣዕሚ በቃ ማሲ ብዙሕ ተስፋታት ዘለዎ እዩ ኸማን ንዓናስ ናይ ሴካፋስ እንታይ ሞ ህይወት ዘርአትልና ምባል ሓይሽ ማስ ትትህቦ ዝነበረት ዋላታ ፕሬዘንትታ ማሲ ብጣዕሚ ብዙሕ ተስፋታት ሲ ኣለና ክብለካ ይኽእል ማለት ምስ ወዳት ተሰሪዐ ክልም ምትገብራ كمي يسكب زعبو تتقلت اللي تصبو نيرو حجي ترين سولوس حمص قدامينا نقبر مسدق تبعتنا نقبر حجيتي مسدق تبعتي دمرت صلو نجر درجة يحيي لكاي اتلس ولا معريوم هاي تمصا نعوم نخطر كتبلجن سخا مريخه تحيله دحاني طقم بزح يبلون نايدق انسي نايدق تبعتين حجيت ترين فالالندي جن اسخا معريم كتمص سلازلكا ابناي ودات عدل رخيبكاون كدان سلتخل معريم تجبركا ولا حنت ايصلانيو سمكا صبو بقى مريم دتبابعنا معريم نخنمطسي بزح ترالوم كاسو اسخا زي فلطكايو ነገር ኢኻ ዘፍልጡኻ ማስ ምስ ወዳት መስራሕ ማለትሲ ልዕል ዓቐን ኢኻ እስኻ ዋላ ናቶም ናትካን ሓይሊ ይፈላለ ይኹን ኣፍቲ ዳርጋ ሞያ ግን ዳንነት ዳርጋ ናይ ሰብኡ ዳንነት እንዲ ዳኛ ምዃኑኮ ክስታይ ክህልወካ ኣሎ ሕጂ ንሱ ሓሊፍካ ኢኻ እቲ ብዙሕ ነገር ኣብ ትሬንስ ብዙሕ ኢኻ ተሃልኽ ንሱ ሓሊፍካ ኢኻ ክትዕወት ዘለካ ዝብል ኣነስ ዳኛ ምዃን እንታይ ብድህታት ኣለዎ እስከንገርኒ እሞ ጓልን ሴት ኾንካ ومالت بدهيو أفتي مويا داننت أفتي تصرح صراح يبدها كايو أبناء ودات كون كاختري تعط زلوا نبع عرفت محدراون حنت نقر كاب درجة ناب درجة سجر كلا خاسي قد إني خبدها كا حجي أنا حنت قبل أزدل مثلا بحج زمت أو بقى ناتكا مش ناتكا حيلي سبسي ولا دتعطى كاتمتصي ناتكا حيلس كله خلالو بولغ الكاساس توصل لك بيت ناتكا منفعتي ساق توصل تري دلك منفعتك تريخا كتلعل تخل دانيا خونكي ابت مرحله زنبرك اوان دك تبعتيو وينتم تدانيوم تتصاوتي كما يقبلوا نيروم بفرغنس حقساد نيروم هو مجمرة قالن ستيتي أختريلنا إلهم كحسب خلو رؤسهم كاليت صن حزي أنا عن أختريلنا كل جزء وتبعتين قان ستيتي كتحتان دي زفتن لحرفت مويا فتي توتات مصر أخايوجن زي أنت زريالنا خصاب زبلو لجزء ونيرو ما استبوا يوم زقبلنا نيرو ماسي ألو ندو بفلاي كمزي كتتصاعد كلها ألو جل سبات جل تتصاعد مالتي زبز إحنا يدك نسيوس لزيك نبربزي كلاي ديفيجن عندنا زبز إحنا نتصاعد نيرة قالي سب قبلكاي أوالد مخانك بتعمي خمان كسيه بخاتم تتصاعد نبعلم كمان وأوالد كتر علنا قالي يبلوها أبقالي خالو حدا خلتها أي سأنونيم شعرنا نعها ختحتو خاز خلو خالو تختحتها كاز خلكا حجس لتتكبر كا حجي خاطة تكبر ماسي لحاني مش حنقول كا خد قبول لك أس خوسان ندحر كوين كا بزح كستاك هلو كاس زخيل كوين يسمعنا بدهتات نيرنا يلكني بدهتات كمي تسوقرو نير كنسكا تايدي كم زت أرنافة ندحر لك كوين كا يخات عوت ماس ناتكا ناكل نايتن حجداننت بحادث سبا يكون كان تخيد كلات كان دها خصت امزر لك تنزلوا دق انستيوس بطعمي ناس لان الرادادا طراي كساب حجي ابصيحنا خبلك خل ماس سمرت زي هلونا نيرو نحنا نبعلنا كاب كمز درجه اي مبصحنا نيزبل
شالو مستبودهات مستبوزح نجار الله ዝብለካ ሰብ ንዓኻ ካልእ ብል ነገለ ብዙሕ ነገር ስለ ዘሎ ትናትካ ጥርናፈ እንድሕር ኣሎ ትናትካ ዓወት ምርድዳእን እንድሕር ኣሎ ዘይትዕወተሉ ምክንያት የለን ማለት እዩ ክሳብ ሕጂ ንድሕሪት ክመርሰል ከኔ ማለት እዩ ክሳብ ሕጂ ዝወሰድክኖ ስልጠናታት ከመይ ይመስል ማዕርኽ እንደይ ክሓጋዚ ነይሩ ንዓኽን መጀመርያ ትዳንነት ስልጠና ዝወሰድኩሉ 2008 እዩ ኣብ ኣስመራ ስታዲየም ወሲደ ማለት እዩ ናይ ቲዮሪ ፈተና ኣሎ ኮፐር ቴስት ፈተና ኣሎ ነዛ ሓሊፈ ናብ ቀዳማይ ደረጃ ሰጊረ ካብ ቀዳማይ ደረጃ ኣብ ካልኣይ ደረጃ 2008 2009 ኣብ ካልኣይ ደረጃ ጸኒሐ 2011 ኣብ ቀዳማይ ደረጃ ሰጊረ ማለት እዩ ኣው ካኣኮም ኣሎ ናቱ መምዘኒ ቲዮሪ ትፍተን ኮፐር ቴስት ትፍተን ነዚአን ሓሊፈ ከዓ ኣብ ፌደራል ኣብ መንጎ ፌደራል ነዚ ፌደራል ምስ ወሰድኩ ንሳዋ ሃገራዊ አገልግሎት ንምፍጻም 25 ዙርያ ወሪደ ኣው ባይታ ኣይረኸብኩን ማለት እቲ ናይ 4 ወርሒ ኣኔራታ ተዓሊም ናይ ስፖርት መደብ ከኣይነበረን ተማሂረ መጽያ ማለት እዩ ኣብ ኣኸለኹ ኣብ ቀጽለ ያብዚ ካብ ፌደራል ናብ ኢንተርናሽናል 2014 ሰጊረ ኣብ ኢንተርናሽናል ብዙሕ ጸወታታት ኣጻይተ ማለት እዩ ጎን ጎን ከዓ ኣብ ሃገራዊ ፌደሬሽን ከም ምክትል ደቂ ኣንስትዮ ኮይነ ሰርሕ ነይረ ምሕደራ ስፖርት ተማሂረ ጎን ጎን ኮምፒውተር መሃር ነይረ ብዙሕ ምስቲ ዳንነት ሲ ካልእ ዓይነት ሞያታት ከዓ ይመሃር ነይረ ኣብቲ ዳንነት ከዓ ኣመንድመንት ዓመት ድመጽ ስልጠናታት ዝወስድ ነይረ ማለት እዩ ሲር ክሳብ ሕጂ ሎም ዓመት ከማን ኣሎ ልውሰድ ሰሃን ወስደና ዓመት ሪፍሬሽመንት መሐደስ ኮርስ ኣለና ናይ ዳንነት ማለት እዩ ስልጠናታት ወሲድ ክልኺ ኣብ ግብሪ ክተውዕል ዝጀመርኪ ማዓስዩ ክሳብ ሕጂ ዝረኣኽዮም ጸወታታት ብፍላይ ካብ ዕቢ ድበሉ ከመይም ዝመስሉ ዳንነት ሕጂ 2008 ምስ ወሰድኩ ኣይደንጎኹን በቃ ኣብ ዓመት ከማን አይወሰደለይን ቀልጢፈ ኣብ ስራሕ ከምደብ ጀሚረ ማለት እዩ መጀመርያ ደቂ ኣንስትዮ ነይረን ዓበይቲ ተጻዋት ናይ ኤርትራ ማለት እዩ ብገዛ ማንዳ ቲካ ተስፋ ገለ ዝበሃላ ክለባት ነይረን መጀመርያ ኣብ እኔ ሄለ ጀሚረ ማለት እዩ ካብን ምስ ጀመርኩ ዳርጋ ድበዝሕ ሽዑ ኣብ ናይ ደቂ ተባዕትዮ ናይ ሳልሳይ ዲቪዥን ነይሩ ኣብ ማዕስከር ደንደን ጅመር ድበዝሕ ሽዑ ዝምባሌ ኣብ ናይ ደቂ ተባዕትዮ ሳምሶን በየነ ነፍስ መሓሮ ኢንስትራክተርና ዝነበረ በቃ ንዓናሲ ኣብ ናይ ደቂ ተባዕትዮ እንዳመደበ ብራብዓይ ዳኛ ካብ ራብዓይና መስመር ሕጅብ መስመር ፕሮፌሽናል ኣቢለ ግን በቃ ኣብ ኩሉ እንዳተወሲ ንዓናስ ከም ንመዕበልሲ ብጣዕሚ ዓብተራ ነይርዎ ማለት እዩ ጅት ካልኣይ ዲቪዥን ከዓ ነይሩ ካልኣይ ዲቪዥን ንባዕሉ ሓያል ጸወታ እዩ ናይ ደቂ ኣንስትዮ ነይሩ ኣብ ከረን ብሻምፒዮን ዞባታት ማለት እዩ ኣብ ኣስመራውን ሻምፒዮን ናይ ደቂ ኣንስትዮ ነይሩ ጽኢታት ሙሉእ ንርኢ ነርና ማለት እዩ ኣብቲ ናይ መስመር ዳኛ እንዲኺ ኢንተርናሽናል ኣቢል ክደልኺ ከመይ ብፍላይ ከዓ ምስ ደቂ ተባዕትዮ ኣብ ናይ ደቂ ተባዕትዮ ጸወታ ማለት እዩ ክዳኒ ከለኺ ናይ መስመር እንድሕር ኮንካ ኦፍሳይድ ከይህሉ ካልእ ነገራት ኣጻል ኣብ ጉያ ኢኻ ትርከብ ሞቴስ ዓደቕ ከመይ ትብድህ እስከ ሓያል ግን ናፍቲ ሞያ ተሊኻ እንድዕ ኩሉ ነገር ብስእቲ ራእይ ስለ ዘለካ ኩሉ ነገር ትጻወሪኻ እምበር ኣብ ናይ ደቂ ተባዕትዮ ምስኡ ጉያ ኣሎ እቲ ቴክኒክ ኣሎ ከቢድ እዩ ግን ድሕር ኣለካ ኩሉ ግዜ ንኩሉ ነገር ትብድህ ኢኻ ትጥቀም የሚላታት እንታይ እዩ ማዕሪኦም ክትጎይ ማዕሪኦም ክሳኽ ትገብሪ ብፍላይ ኣብ ናይ ኦፍሳይድ መስመር ክትሕልዎ ከለኺ እንታይ የሚላታት ትጥቀም እስከ እቲ ትሬን ንገብሮ ዋላ ንባዕሉ ምስ ደቂ ተባዕትዮ ስለ ዝኾነ ናይ ደቂ ኣንስትዮ ንዓና ከምዚ ፎከስ ነገር በቃ በት ናይ ደቂ ተባዕትዮ ስለ ዝዓበና ዋላ ሓንቲ ደጸግም ነገር የብሉን ማለት እዩ የሪትካ ካብቲ ናይ ስልጠና ግዜ ኣትሒዝኪ ማስ ዝወሰድክዮ ስልጠናታት መዓስ ነይሩ ከመይ ነይሩ ማዕረኽ እንደይ ሓጋዚ ነይሩ ንዓኺ ኣስፋሕ ቢልክስከ ገለጽለይ 2006 እንደ ኣነ ዳንነት ወሲደ ማለት እቲ ኮርስ መጀመርታ ድሕሪኡ ካልኣይ ቀዳማይ ፌደራል ናበልካ ክሳብ ኢንተርናሽናል ማለት በብዓመቱ ኣብ ኤምኤ ኮርስ ኣሎ ዓመት ዝካየድ ማለት እዩ ግድን ክትወስዶ ዘለካ ማለት እዩ
ዳሕራይ ብዙሕ እዩ ማሲ ኣብቲ ካብ ምዝራብሲ ዳርጋ ኣብቲ ምጽዋት ማሓሸና ነይሩ እቲ ክስታይ ማለት ሕጂ ከምዚ ብዙሕ ስልጠናታት እንዲኻ ትወስድ ተተግብሮ ኢኻ ግድን እዩ ማሲ ሓድሽ ሕጊ እንድሕር መፅዩ ሓድሽ ሕጊ ኢኻ ከተተግብር ዘለካ ማሲ ንቕድሚት እዩ ዝብለካ ማለት ሕጂ ስልጠናታት ከመይ ነይሩ ደረጃታት ነይርዎ ዶ ከመይ ዝመስል ስልጠና ደረጃታት እኮ የብሉን ኦልሞስት ፍሉጥ እንዲሁ ሕጂ በፂሕኻ እንድሕር ብፍላይ ኢንተርናሽናል በፂሕኻስ ዓመት ዝካየድ ሓድሽ ሕጊ ግድን ኢኻ ክትመሃሮ ግድን ምሻሎ ክስታይ ዘይኮነ ማለት ሕጂ ግድን ሓንቲ ዓመት ተማሂርካ ያዛሎም ዓመት እንድሕር ተማሂርካ ንዓመታስ ግድን ኢኻ ከተተግብራት ዘለካ ኣብቲ ሕጊ ማለት ሕጂስ ብዙሕ እዩ ክብለካ ክእል እቲ ዝወሰድከዮ ስልጠናኸ ኣብ ባይታ መዓሲ ክተርእዮ ጀሚርኪ ኣብ ዳንነት መዓሲ ኻእቲኺ ክሳብ ሕጂ ዝረኣኽዮም ፀወታታትከ ብፍላይ ካቶም ዓበይቲ ከመይ ድመስሉ እስከ ንገርኒ ኣብ ዳንነት እኳ ብዙሕ እንዲሁ ምሻሎ ወሳኒ ተኾይንካ ጥራይኻ ዳንነት ዳኛ እዩ ክትበሃል ዋላ ይፅበቕ ይሕማቕ እቲ ውሳኔኻ ናትካ ወሳኒ እንተኾይንካ ጥራይኻ ክትዕወት ዘለካ ማለት እዩ ካልኣይ ፀወታታት ብዙሕ መጀመርታ ዝጀመርናሉ ዘይርስዓኒ ክብሮም ኪዳነ ነይሩ ናይ ሕሪቲ ናይ ደቂ ኣንስትዮ ጋንታታት ዝቆማስ መጻረይ ነይሩ ኣብ ደቀ መሓረ ንዓናስ ሽዑስ ብጣዕሚ ኢና ሓደሽቲ ነርና 3 ዲና ነርና ብጣዕሚ ሓደሽቲ ወሓሲ የሰክፈካ ከምኡ ኢልካ ወኪልካ ዋላ ዞባታት ወኪልካ ከተጻወት ብጣዕሚ ዝኸብደካ ግን ነርናና ብዓሪታ ሄለን ስለዝነበራ ንሕና መስመር ኮይና ሰንደያን ኮይነንሲ ኢንሻአላህ ታ መጀመርታ ማለት ዝጀመርናሉ ማለት ብዙሕ ኣይኮነን ቡድሆታት ዝመፀና ኣይኮነን ደሓኒ እቲ ኮንፊደንስ ዘይ ምህላውት መጀመርታ ስለ ዝኾነ ድሕሪ ግን ትሎም ደኻ ከም ሓንቲ ፀወታ ጥራይ ክትብርትዓካ ትኽእል ከም ሰብ ማለት ዝሕድሸካ ትሜዳ እምበር ድሕሪኡስ በቃ ከም ክስታይኻ ትኸውን ማለት የሪት መብዛሕትኡ ግዜ ኣብ ራብዓይ ዳኛ እያ ክትረኣይ ኣብ ማእኸል ሜዳ ኣቲኺ ስለምንታይ ዘየፃወትኪ ወይ እውን ኣፃዊትኪ ትፈልጥሉ ኣጋጣሚታት ስለ ዶ እዋ እዚ ናይ ሴካፋ ተዘይኮይኑ ከምዚ ናይ ደቂ ታያሎ ኣብ ሕጊ ናይ ደቂ ተባዕትዮ ሕጊ እንድሕር ኮይኑ ደቂ ኣንስትዮ ታጓል በቲ ናይቲ ወዲ ፈተና ክትሓልፍ ኣለዋ እዩ ዝበሃል እቲ ሕጊ ማለት ኣብ ናይ ደቂ ኣንስትዮ ክትዳን እንድሕር ኣብ ናይ ደቂ ተባዕትዮ ክትዳን እንድሕር ኮይና በቲ ደቂ ተባዕትዮ ዝዳንይዎ ሰዓትን ጊዜን ኢኻ ክትኣትው ዘለካ በቲ ሕጊ ብሕጊ መሰረት ማለት እዩ ኣብ ናትና ኣብዚ ዓድና ይኣትው ማለት ኣብ ዳንነት ኣለኹ ኣብ ናይ ደቂ ተባዕትዮ ዋላ ገለ ኣብቲ ሕጊ ግን ሴካፋ ስለ ዝኾነ ሓደ ምስቲ ብዝሒ ሰብ ኣለዎ ካልኣይ ኣይ ክስታይ ኣይኮነን መስለን እቲ ኣማዳድባኻ እዩ ዝውስነካ ማለት እዩ ኣብ ሞያ ዳንነት ኣቲኺ ስድራ ቤት ክሪኡ ከለውስ እንታይ ይብሉኺ እስከ ገለ ይቕበሉ ወደ ስድራኺ ብጣዕሚ ይቕበልዎ እዮም ከምዚ ይሕጎሱ ኢንሻአላህ ማብ ናይ ደቂ ተባዕትዮም ጓል ኣንስተይቲ ኣትያ ነዚ ነገር ክዳንስ ብጣዕሚ ይግረሙ ይሕጉሶም ከዓ ስቲል ክሳብ ሕጂ ማለት እዩ ብጣዕሚ መርሕ ሕጉስኻ ትሕጓስ ኢንሻአላህ እቲ ሞራሎም ከማና ኣኽለካ ስለ ናይ ወለዲ ሞላር ክስታይና ዘለና ስጋብ ሕጂ ከማን ኢንሻአላህ ዝወጣናሉ ኣብነት የብላን ግን እቲ ተስፋ ናይቲ ስድራ ቤት ተስፋ ዝህቡኻ ኩሉ ነገር ክስታይ ስለ ዝገብረካ ስኻውን ሞራልካ ክስታይ ትኸውን ኢኻ ብጣዕሚ መርሕ ሕጉስኻ ኣብ ሞያ ዳንነት ኣቲኺ ነዊሕ ሰጊምክ ማለት ካብ 2008 ጀሚረ ኢልክኒ እዚ ስድራ ካባ ክትፅበዮ ነገራት ኩሉ ክእል ብዙሕ ነገራት ማለት እዩ ሕጂ ምስቲ ማሕበራዊ ህይወት እዚ ሞያ ዳንነት ከመይ ተሳኒ እዩ ነርክስከ ዕላማ ተለካ ኩሉ ግዜ ክትበፅሖ ትኽእል ኢኻ ማሲ ኣይፅግመካን እዩ ከማን ታ ትሬን ንገብረላ ሰዓታት ዳርጋ ሰዓት 6 ክሳብ 7 ፈርዓን ኣትሊስት ሓን 8 ንበሎ ደን 2 ሰዓትን ማስ ንዓኻ ዝኽልክለካ ዋላ ማሕበራዊ ህይወት ስግድን ኢኻ ከተማልእ ዘለካ ማለት እዩ ከም ኣዋል ንሰርሕ ብትርፊ ጊዜና ትፀወታ ተሎ ፀወታ ነካይድ ትሬን ተሎ ኸ ትሬን ነካይድ ማሲ ክስታይ እዩ ክብለካ ይኽእል ማለት እዩ
እንድሕር ታን ቴብል ጌርካሉ ስኻት ክስታይስ ኣየጸግመካኒ ማለት ትስድራኻ ኸማን ርዳኣልካ ኢና ክገርመካ ማሲ ኮሚልካ ብስፖርት ኣይትኮንካን ትቕጽል ገለ ማሕበራዊ ህይወትካ ክትገብር ስለትኽእል ንሰርሕ ትሬን ገብር ነጻውት ኩሉ ኢና ነማልእ ማለት እዩ ማስ ኣይክልክለናኒ ጓል ኮንካ ማለት ከቢድ እንዲዩ ቀዳማይ ነገር በቃ ስድራይ ኣመስጊና ክጸግቦም ዘይደሊ ሓንቲ ነዚ ነገር ንኽበጽሕ ስድራይ ምዝኽሎ ማለት እዩ ጸወታ ኣለኒ ወይ ትሬን ኣለኒ ክብሎም ከለኹ ኩሉ ነገር ኣብ ገዛ ዘሎ ነገራት በቃ ገዲፈ ናብኡ ንኽኸይድ እዮም som ዝያዳ ዘተባብዕኒ ኣሕዋተይ ይኹና ማለት ኣነ ንእሽተይ ገዛየ ተን ዓበይቲ ኣሕዋተይ ብጣዕሚ ምሽ ተባብዓኒ እየን ከምዚ ኩሉ ዘይምልከተኒ ናብቲ ስፖርት ጥራይ ናብኡ ንኽጎይ ብጣዕሚ እየን ተተባብዓኒ ኣብ ዳንነት ከለኽን ዘጋጠመክን ፍሉይ ነገር እንድሕር ኣሎ እስከ ዕልልኒ ኣብ ዳንነት ብዙሕ ክንደይ እሞ ክንብሎ ግን ከምዚ ክስታይ ኣሎ ሓደ ግዜ ክልቴና ናፃወትና ከለና እዩ ናይ ካልኣይ ዲቪዥን ማለት እዩ ሕጂ ፋውል ኣዚዛ ፋውል ከማንሲ ኤልሲኣ ጥቓእ ስለ ዝነበረታ ፋውልሲ ኤልሲኣ ወሲናታ ማለት እዩ ኣነ ከዓ ክስታይ ገይረ ሕጂ ከም ተፃዋታይ ኣለዎ ሓደ ክልተ ዝብለካ ዘለኹ ከምዚ ብዙሕ ፀርፊ ፀሪፍና ማለት እዩ ካበይን ዝመፃ ገለ ብዙሕ ነገር እንሻሎ ኣነ ዋሪ ፀርፊ ሕጂ ከምዚ ኣይ ተፀበየ ንኸውን ቀይሕ ንኽህቦሲ ከምዚ ኖርማል ሓሲቦ ክኸውን ንኽእል እየ ዝብል ማስኮም ክንድውስ እሞ ከዓ ኣነ ከለኹ መስመር ዳኛ ከላ ክፀርፍሲ ኣይክእልኒ ከም ሓቂ ድሓራይ ቀይሕ ምሳብናዮ ግን ብጣዕሚ ሰንቢዱ ማስ ኣይተፀበዮን እቲ ቀይሕ ክወፅእ ምዃኑ ማዕረ ፈኪርልና ገለ ግን ናይ ስፖርት ነገር ስለ ዝኾነ ኣፍታ ሜዳ ኢኻ ትገድፈታ ፈኸራ ዋላ እታ ዘረባ ድሕሪኡ ብዙሕ ክስታይ ኣይኮነን ሕጂ ኣብ ሞያ ዳንነት ድወሰድኩ ክንደኦ ውሳነታት ደጣዓሰክን ኣጋጣሚታት ኣሎ ዶ ማለሲ ወሲን ክንኦ ኣለኽን ግን ጌጋ ኮይኑ ዝረኣየክን ፀኒሑ ትጣዓሳሉ ኣጋጣሚታት ነይሩ ዶ እዋ የለን ኣይ ትጣዓስኒ ኢኻ ናይ ሰከንደታት እንዲት ናይ ዳኛ ውሳኔ ዋላ እሲ ኣነ ኣይጣዓስኒ ኢኻ ማስ በቲ ትውስኖ ውሳኔ ኢኻ ክትዓግብ ዘለካ ትደናገጸሉ ኣጋጣሚታት ክህሉ ዶ ወይ ኣብ ገለ ናይ ካልእ ጋንታ ወገን ትሕዘሉ ኣጋጣሚታት ከነይሩ ዶ ማሲ ከጋጥም ክእል ሰባት ይኹን ክስታይ እንዲዩ እቲ ተፃዋታይ ምዃንን ዳንነትን በበይኒ እዩ ሕጂ ንኽገርመካ ኣብ ዝኾነ ፀወታ ዋላ ክትርኢ እትኮይንካ መሞያኻ ኢኻ ትርኢ ተፃዋታይ እትኮይንካ ናይ ተፃዋታይ ኢኻ ትርኢ ዳኛ እንድሕር ኮይንካ እንታይ ይገብር ኣሎ ዳኛ ከምዚ ኢልካ ኢኻ ትብል ኣብ ክስታይ ኣቲኻስ ኣይ ትሕጊ እውን ኣይፍቅደልካኒ ኣንሕና ኣብ ከምኡ ሓንጎልሲ ኣይ የብልናን ክብለካ ማለት ቀዳማይ ነገር እቲ ዳንነት ክትኣትዎ ከለኻ እቲ ሞያ ርዝነት ኣለዎ ንባዕሉ ሓንቲ ጋንታ ከምዚ ከይትውፃዕ ሓንቲ ጋንታ ገለ እዚኢታት ኣብ ዳንነት የለን ድሓር ደበዝሕካ ንሕና ሕጂ ብዛ ሕጂ ዳንነት ዘለና ክትምሰጥ ተኾንካ በቲ ዳኛኻ ትምሰጥ እምበር እቲ ፀወታ ከመይ ኣሎ ተፃዋታይ እንታይ ይገብር ኣሎ ኣይኮነን እንትናትካ ዳኛ ከመይ ይገብር ኣሎ ኣብ ከመይ ደቂቕ ከመይ ጎይሎ ኣብ ከመይ ክበፅሕ ውስን ኣሎ እዚኢታት ኢኻ ትርኢ ሕጂ ዳንነሲ በቃ እንድዒ ደንጋፃይ ክትኮን ከማንሲ ኣይ እቲ ዳኛ ንባዕሉ ዳኛ ክትበሃል ከለኻሲ ትድንግፀሉ ዘይኮነስ ትፈርደሉ እዩ ማለት እዩ ዳንነት ኣብ ዘለወሉ ግዜ ካብ ስድራኽን ተፈሊኽን ናብ ፀወታታት ክዳንያ ተሕልፎ ኣለኽን እዚ እንታይ ይፀልወክን እስከ ኣሎ ድበዝሕ ኣብ ግዜ ወደ ኣመት ዝካየደሉ ፀወታ ግን ትፈቅሮ ሞያ ኣብ ውሽጥኻ ተልዩ ኣውደ ኣመት ሰንበት ገለ እዚኢታት ንዓኻ ክስታይ የብሉ ሕጂ ድበዝሕ ፀወታታት ከዓ ድሕሪ ሰዓት 2 እዩ ዝካየድ ናይ ንጎ ገዛና ሰራሪሕና ቡና ሰቲና ናይ ምሸት ግድን ኣብታ ፀወታ ንርከብ ማለት እዩ ክስታይ እንዲዩ ሓደ ስድራኻ ብጣዕሚ እንዲ ዝሕጉሰካ ምሻሎ ዋላ ከም ሰብ ኣውደ ኣመት ምሳኻ ምስ ስድራኻ ክትሕልፎ ይኹን እምበር እዚ ዕላማ እዩ ዕላማ ማስ ክትበፅሖ ዘለካ ደረጃ ኢኻ ክትውስን ዘለካ ማለት እዩ ብኡ በቲ ሞያኻ ከተማዕብሎ ስለትደልስ ማስ ይቕበሉኻ እዮም ከማን ብጣዕሚ ዝሕጉሰካ ኣውደ ኣመት ከዓ ዳርጋ ኣብ ንጉሆ ትሕልፋታ ናይ ኣውደ ኣመት ፕሮግራም ናይ ምሸት ክትገብራ ዝሓሰብካ ኣብ ንጉሆ ጌርካ ኢኻ ማስ ክስታይ ኢኻ ክትገብረሉ ትኽእል እዚ እንታይ ግዜ እንድሕር ጌርካሉስ ኣትሊስት ዘይዕረ ነገርሲ የለን ምስቲ ግዜ ምስቲ ሰዓታትካ ናትካ
ኢኻ ክትከይድ ዘለካ ማለት ንስኽን ካብ ዝዳንኽንኦ ፀወታታት እታ ዝበድሃትክን ፀወታ ዓይነይቲ እያ ስለምንታይ ከስካዕልልኒ ዮዲት ብናትክ ብውልቅኽ ማለት እዩ ድሓን የማዕረኽ እንድኡ ክሳይሲ ዝበድሃት ንኽብለካስ ኣይክእልኒ ማለት ዝበድሃክ ፀወታ ሓሊፍኪ ትፈልጥነ ብዙሕ ኣይኮንኩን ኣሙኺ ማለት እዋ ካብ ምንታይ ዝብገስ ካብ ውሳነነት ድዩ ዋላ ክኸውን ይኽእል ማሲ ዋላ ዳኛ ኮይንካ እውን ዘይትጋገይ ኮንካን እንዲኻ ግን እቲ ናትካ ጌጋ ብልክዕ እንድሕር ኣብቲ ቦታ ሃሊኻ ኮይንካ ወይ ዝኾነ ነገር ትውስኖ ነገር ዝኾነ ሰብ ኣይ ማሲ ክስታይ ዝኾነስ ኣይኮነን ማለት ኣየጋጠመንን እንታ ክሳብ ሕጂ ኮ በዳህ ፀዋታ ኣየጋጠመናን ዘሎ ብሕጂ ምናልባት ኣብቲ ኣህጉራዊ ከዓ ተድንቕያ ወይ ተድንቕዮ ዳኛ ኣይናይስከ ስለምንታይከ ማለት ኩሎም ኣብቲ ሞያ ዘለዉ ብጣዕሚ የድንቖም እንዴ ስፔሻሊ ግን ኣንጎሶም ዕቑባ ማርያም ዝያዳ የድንቖ ከምኡ ንዑ ከምቲ ናቱ ደረጃ ንኽበፅሕ ከዓ ይፅዕር ስለምንታይ ክድንቕ ንዑ دعفلي بقى مش على منفعته تحت النقو ممهريو أبز حج جزيزي إنستراكتوري زلو استيل ولا دانيا خلو أفت درجاناتنا خلو ساب حجي ممهرنا يبقى أنا عناس صبونا قري غيرلنا تعميزة تبابعكا تعمي نفوع أنس ريتا مدنقو قدمينا زنبرة انترناشنال نيرا ما ستن قدمينا زنبرة بحافشة تندق أنستيو سلستي إنسي بدعمين دحقو ساخا بدعمين مش عارف نعيني خاتدنا أدخل مرتم قالت على لون كله كله جن بحافشة جن أنا ريتا مدنق كم ما أكل أيدانيا مالتي بقى كلنا أتواندين كلنا مسمار سلزهونا كلنا ينزدنا عن مالتي أبز درجة زخت بتصحى زخ على كل مستيرسي انتايو هو ناتنا حي الناتي خبها سكال مالتي كله صراحنا أونزفنا قال دبز حسي جزينا نتفوس بدان النتي نيرو تامستير جزينا نتا دان النت جزينا ما ساعة تامستير ولا زغلانا ناي كل ناي مش حلو ناي نحنا موهاد راي بس ناتنا فقري ناتنا مدلال نايت اكستايسي نزخونا نجرسي أي اكستاي كنا مالتي إدنا سيحبنا كبلك أخال أمود أتمو صباح نقص كاباخن كابيوريتين إلسان مالتي انتهي نخن تصبه وبزح كتصب مالت بزح كم تصبه سبب ستاديوم زاناي سيكا فانديو أرينا خبانا بزح نجر كم تصبه أزين هلا زعدل استخفيت لنا صباح نقول نايدك أنستيو كنوادا درينا ونساتفينا عدل علينا أبتزرع عليه كم زي قالن ستيت أولد كاب ترى لامو كمو خنر نهزبنا خنا حقوسنا هاجرنا خنا حقوس زيناتنا تثبيت مالتي ناس هزبها كم تدقافينا كم تبعنا طبوط صب زلخا كانوا خلعوا تصفى نقبر مالتي فتدع على درجة بتحنا بوزح خات تصبه واس نحنا زي كون ناس حجنا زان نفسنا يكوننا نحج نحنا نسرح نت هزبي نتي سدرا بيت كان كل إخا وكيل كات تسرح مالتي واس نحنا صارلنا يندينات داننا عدمنت عنا انتهي بنها بوزح نجري خات تصبت سخ علامات قبره ماس كاب كالق وصيخا اب كالق درجه خنبصحنا ندل مالتي اما داتا مو بزقات امزي مزي نبعل زلنا بعد القدس يوحنس تاساسير كنديخن ولا استرفنا نجر ندحرالو كتب له عدل يا ملغت ندحرالو عدل كبكن مجمرتا رحصاو دامت نسدراي كاب كله نحواتي كالخا نزم فتوتي مساي مغايتي حسيت داننت خستاي زغبرو مالتي رحصاو دامت قطينا نزم بملኦም مسارحتنا مسانا زغوي زلو ديانو رحس بعل قدس يوحنس قبرلهم مسملا سدرا بيتهم من مالتي كمون سدراين فتوتي قربابتي بعبيو هاجرا فدرشن تن مسارحتي مالتي نزن خبط حسي عب مورالين هبنا نمو مورال كنا يفلين يبلو
ብጣዕሚ ከዓ የመስግን ማለት እዩ ፍቅረኛታትኩም ከናብዚ ብምፃኽን ኣነ እውን የመስግነክን ኣንደለይ